السلام علیکم ویورز، میں تساں نا اپنا ڈاکٹر سلطان آف سلطان ٹی وی۔ جی، اج میں ویڈیو بنائی چھوڑا ساریاں واسطے۔ میں اج کلا آیا اتھے، احسان کشمیری جیہڑا ماڑا اسسٹنٹ ہے اور کو اونر ہے آف سلطان ٹی وی، او گیا ہے کشمیر۔ تے کشمیر جانے رستے وچ میکی کال کیتی ہے، آخیا ڈاکٹر صاحب، ایک بری خبر ہے۔ میں جی دسو۔ آخنا جی گھرے نی چابیاں جیہڑیاں نا ماڑے کول ہن۔ چابیاں نال کنی گیا، تے ہن میں اس طرح کیتا ہویا تالا تروڑی تے اپنے گھر اندر آیا۔ تے شکر ہے کسے پولیس نی بلائی لی، تے اس لے میں تھانے وچ وی آیا۔ اچھا، امید ہے سب لوگ ٹھیک ہوسو۔ میں پاکستان پہنچی آیا خیر خیریت نال۔ انشاءاللہ ہور تھوڑے دیہاڑیاں جیاں شروع کرساں بنانے ہور مزید ڈرامے، ویڈیوز وغیرہ۔ تے امید ہے تساں پسند آئے ہوسن پچھلے جیہڑے ہن، تے جیہڑے ہن بناساں نویاں، او وی پسند آئی ہوسن، اچھسن تساں کی۔ تے جے تساں کوئی ہور مزید تکنا چاہنے ہو، اپنی پسندیدہ کوئی ولاگز، کوئی ویڈیو، کوئی ڈرامہ اس قسم نا، یا کوئی بندہ تکنا چاہنے ہو ساڑے چینل اپر، اساں کی ضرور دسو، تے اساں پوری نی پوری کوشش کرساں انہاں کی اتھے بلانے نی۔ اصل اتنے بزی نے سارے ایکٹر، ہتھ نہیں اچھنے۔ بہرحال، امید ہے تساں کی پسند اچھنے ہوسن ساڑے ویڈیوز۔ تے ضرور جیہڑا نا کمنٹس وچ لکھی چھوڑو بھئی کیہڑے کیہڑے بندے تکنے چاہنے ہو، کیا چیز تساں تکنا چاہنے ہو۔ اچھا، اور یاد رکھی تے لائک کرو، سبسکرائب کرو، کمنٹ کرو۔ کتھے؟ سلطان ٹی وی۔ جڑے رہیو ساڑے نال، انشاءاللہ ہور مزے مزے نے خاکے، فلماں، ڈرامے، سانگ ویڈیوز، ولاگز تساں واسطے پیش کرساں۔ تے یاد رکھے، جے کوئی چیز تساں تکنا چاہنے ہو، تساں جیہڑا نا ضرور اساں کی کمنٹس وچ کمنٹ کرو تے دسو ساڑے کہ کیا تکنا چاہنے ہو۔ ٹھیک ہے جی، سب لوگ اپنا خیال رکھیا ہے۔ ملنے آں اس ویڈیو تو بعد۔ اللہ حافظ۔